چیزا زیاد میگیرم. اینمی خوش گلگل درمیش. از کیه ایشی؟ از بیریه. سلام دوستای عزیز دیگه، در جایی که هستین خوش خوشحال باشین، خدا شما رو نگاه کنه در کنار فامیل خو. سلام از ما میرسه در شیم دیگه، خدا شما رو نگاه کنه دیگه. از ما یک دعا کنین، خدا شما رو نگاه کنه. دعا کنیم که ما آدم آوردیم دیگه بخیر ره. دوستای خوب و نازنین، سلام. خدا کنه که جور باشین، صحتمند باشین و از هر کجای دنیا که مو ره بیننده هستین خوش و خوشحال باشین و دور از امراض و مشکلات و بلاها باشین. دیگه دوستای نازنین، آبیم بلده شمو میگه که چیز کارا کده، چیز کار دریم امروز و امروز کجا رایی. امروز بخیر ما موری بیری موره کالا خوش نه بلده خو، ما موری قنجقی شی کالا خوش کنی که چیز خیلی میگره و نمیگره. اره دیگه بوری قنجقی شی اونجا بازار خرید کنی؟ اره خرید کنی که خوش نمود قنجقی شی میگردی دیگه که چیز خیلی خوش نمود از دل خود دیگه. بیخی صحیح. اره. تو چیز خود تو کنیم که قدر بال بال نپرین، امسال سال بده. یک کم اقتصادی کار کنین. تو نموری؟ نه، ما چیز کنیم یا کرا صحیح دیگه. بوری خیر، همینجا بازار باش قد مایه. نه، بازار سیاسی رو پیش مو از پاش پنج شش نفر کلش. مردکو نمی‌فهمه دیگه. کاش یا کار یا خو. خوش کنه دیگه، مردکو نمی‌فهمه دیگه. دوستای نازنین، عزیزای دل، دیروز بود که پریروز بود بنظریم، آبی ما شما را دعوت هم کرد، با آنکه روزی توی مشخص نبود دیگه. حال بخیر روزی توی مشخص شده، 26 یا 27 تاریخ میشه، 27 تاریخ شمسی میشه دیگه، نه؟ 27 تاریخ شمسی میشه، 26 تاریخ هجری قمری میشه. دوستای عزیز، پنج شنبه دیگه. شمایی که از راه دور ما رو مینگرنین، از جاهای بسیار دور دیگه، صمیمانه دعوت هستین دمی توی از مو بین، امی خوشحالی از مو را یک جای قد مو شریک باشین، بخیر امی توی را تیر کنین دیگه. ابی جان، بنظریم که بوری. آره، بخیر دیگه. بوری دیگه. تو نموری نه؟ نه، ما. خب، دل تو دیگه. دوستای عزیز، ما بریم قره قره دیگه. آبی خو گرفته برم بازار، سهیلا از نام میا بازار، باز بخیر کم سودا مودا خرید دریم. شما هم از راه دور مو رو بیننده باشین و نظریات و پیشنهادات شما را در قسمت کامنت منتظر دیگه. صحتمند باشید دوستای عزیز، شما مو رو تا آخر بیننده باشید. برو آبی جان. نه، از دامان یک لاف. مثلا خط دوتر خاطی چند میشه؟ آه، حساب کنم. خط دوتر خو 1000. نسمه. خوب شه، نه؟ خوب شه. ولی که خوش دیره. امی رنگ جگری و امی رنگ کریمی؟ رنگ جگری نه، نام خدا چهار دانه. رنگ جگری، رنگ کریمی، امی رنگ. امی رنگ جمع است. صحیح است. یعنی دو رنگ چی بگیری چطور؟ اینی رنگ قد ازی رنگ خوشمنده. خوبه. خوشابه جانه. بیخی صحیح. بسیار عالیه تیکایش. یار دارم تیکه چیز میگه؟ گاج بخمل میگه. گاج بخمل ابریشم. گاج بخمل. نزدیک کجای ابریشم؟ موسکه ابریشم مشکل بینیش. هیچ درمان می‌گیریم؟ ما دکتر می‌گیریم. نه، موشه 2.5 ده زهرا، چند جان؟ از من دام ریزه. یه وقت بازم ده. ما خبر می‌داشت، میاد کجا مزی کام بیرون. بابا نه. یا اور بگر یک دنه شال دیگر خوب شی، شال خوب چند دنه. این خوب شی گل گل درمیش. از کیه ایشی؟ از بیری بابا. از بیریه. حالا بوده شکله. بسیار فعالیت نی. چه مثلا غدر سودا دکاندار تنار اسپی نمی‌تونه. ما دیگه مال چندین دنه اونجا خلطه پاره شد. تاواندار دکاندار میشه خیر. طرف میری؟ بله. خب، دستکوگیه ها. شم دستکوگ. یوش دستکوگیه. کی هستی؟ اولی که خوش شده. او کس کی هستی؟ از بیری بابایه. یه میشم دیگه. خاص قشنگ کتاو دره این. خوش‌تلقه؟ بسیار عالی. علیکم سلام. مانده نشین. کدام؟ به. گفتم اینال گپ ازی بزن که هر کلش از یک جای خریدی. خوشبختانه، آه، کلش از یک جای برآمد. دم یک دکان که در آمدیم دیگه. نه، او رقم نه، گشتی هم. نه، من فهمیدم منظوره، یعنی که کلش هم یک دکان بود که. گشتی سعی کنی دیگه، گفتن یگان کسی نمی. یک آدرس دکانی بلدی دوستا یگو. فروشگاه زاهدی، بازار سنگماشه، در راسته دکانای نو. خب، راسته عمومی. راسته عمومی ها. فروشنده شما حاجی صاحب، دیگه لالای نام تو؟ سید صادق. سید صادق. سید صادق هم همکار شی. امروز دیگه در مقابل از مو خوب حوصله هم کرد. تشکر، بخشش باشه تور زیاد اذیت کردیم. نه، شما همکاری کردید خود از ما. خواهش. خو گپ ازی دیگه چطوری ترم ده چهار پات منده اینجی؟ چهار خط کده اینجی منده کی. اما تو من داشتم، قاقای پایم بیخی مرمر می‌شد، من داشتم. او دکان که رفتی بکس. ولی راست سیک بیا، بکس سیک بی، دکانی که قرار بود بری تیار نداشت. بکس جور کردن. گفت رنگ نکدم، نه؟ رنگ نکدم و دیگه دکانی که رفتی و دیگه را گفتم ندارم جور کده. دیگه پس همینجا ما پناه ده خدا که همینجا جور بایی. بازم دمی دکانی که کلی سودای خرم اینجا خریدیم، حتی بکس هم اینجا بخیر می‌گیریم. چطور؟ خب، چانس بلیم دکان برابره دیگه. فروشگاه زاهدی یعنی که جوابگوی تمام نیازمندی‌های شما از یک جای. اوه، چه تبلیغات قشنگ. مامان میشه نه با اجازه. خب. خب، باش که دیگران باید بکس را سیل کنی. اون لباسام بنظریم پاکت شده آماده شده وسط. دیگه بخیر خلاص است.